امروز در بزرگترین اسطورخانه‌های جمهوری هزاران هزار نمونه بازیاف‌های تاریخی حفظ می‌گردند که بازگو کننده از قدیمترین هنگام زندگی گذشتگانمان به حساب می‌روند. گاهی یک قسمتی از اشیا و یا پاره از سفال می‌تواند تاریخی را معرفی سازد. به مانند آن همین تبری تاریخی که سبب پیدایش قدیمترین مرحله زندگی از یاد رفته در آسیای مرکزی گردیده است. انسانیت در زندگی همیشه کوشش کرده است تا گرد و اطراف زندگی نامه خویش را آموزد و پیرامون گذشتگان خویش معلومات داشته باشد و در این اساس پیش از همه آرخئولوژها سبب شده میتوانند، زیرا با بازیافت‌های خویش میتوانند تاریخ کهن‌ترین را معرفی کرده باشند. گاهی یک بازیافت خردترین سبب پیدا شدن بزرگترین شهرها در جامعه جهانی گشته است. مخصوصا در شهر پنجکین پیدا شدن یک تبرزین خردکک توانست یک شهر قدیمترین را به اهل جهان معرفی سازد که نخستین تمدن را برای انسانیت پیشنهاد کرده است. بینندگان عزیز، اینجا سرزم است، سرزم باستانی، سرزمی که در هزار ساله های کهن‌ترین مردمان اینجا زندگی کرده و چند هزار ساله دیگر از نگاه آدمیت دور مانده است. در سرزم 4 دوره زندگی موجود است، یعنی از آخری هزار ساله 4 تا آخری هزار ساله 3 تقریبا 1500 سال در اینجا زندگی کردند و از خود مثلا در دوام زندگیشون خانه های خیلی زیادی باقی گذاشتند. در اینجا خانه های استقامتی کشاده شدند، در برابر این خانه های معموری یعنی قصر ها پیدا شدند و چند تا معبد پیدا شده است و در مثلا حفریات 5 این معبد مهر است، در حفریات 11 معبد آتش پیدا شده است و این گواه آن است که الکی ابتدای آیین بعداً زردشتی که بود، یعنی آیین مهر پرستی محض در دوره سرزم ابتدا گرفته. مثلا امروز وقتی که ما زندگی میکنیم در همین خانه استقامتی، پی خانه پل میگیم. همین پلی که مردم زندگی میکنن، همین مردم اندازه کردگان. همین وقتی که ما یک قبط میکشیم، همین با واسطه پل میفهمیم که همین الکی یک دوره مردمی، یک دوره سکونتی مردمی سرزم در همین جا. وقتی که ما معاین میکنیم، بین این قبط ها الکی 10 سانتی متری 15 سانتی متر فرق داره. وقتی که همین مردم عمده زندگی نکردن، با واسطه همین طبیعت، آفت‌های طبیعت که چنگ و غبار کردی، همه قبط گرفتگی. که مثلا می 15 سانتی متر هوا با واسطه میفهمی که در همین 15 سانتی متر حیات وجود نداشت و در همین قبط ها 4 دوره از بر میگیرند. معلوم گردیده است که اساس زندگی انسان را با 4 عنصر مقدس بها دادند که این هم باشد آب و آتش و خاک و باد هستند. میان این عنصرها یگانه چیزی که میتواند یک مرحله را برای مردم بعدین معرفی کند این خاک و بازیافت‌های زیر خاکی میباشند که تا به امروز حفظ شدند. در سرزم قدیم نیز زندگی در 4 مرحله یعنی که 4 نسل بعدین صورت گرفته است که پیدایش آن همین گونه آتشدان‌ها گواهی از این مرحله ها میدهند و معلوم گردیده است که هر یک مرحله به طرز خویش و خواهش خویش و در عرف و عادت‌های به خود مساعد زندگی کرده است. آتشدان‌هایی که در اینجا پیدا شده‌اند به مثل آن هستند که ما امروز در زندگی خویش منطقه را اندازه میکنیم، یعنی که خیلی سفته و هموار هستند و این عامل هنوز در آبروی زرافشان جای دارد که هنگام عید و مراسم ها مردم کوهستان آتشدان های خویش را طریق لطه آب تازه میکنند تا پاک و پاکیزه باشد و معلوم است که این کردار هنوز از دوره های قدیم خاص مردم این سرزمین بوده است. اشیا و بازیافت‌های از این مکان پیدا گردیده گواه از تاریخ
و مدنیت سرزم باستان هستند که توجه بزرگترین عالمان زمان را جلب کردند. هر روز و هر ساعت اینجا نوید تازه از مرحله قدیمترین به دست می آید. سرزم چقدر از نامش معلوم ابتدایی سرشوی مثلا سری زمین یعنی کوهستانی زرافشان در اینجا قسمتی بالا زرافشان به اتمام میرسد و چقدر میبینید اینجا درغام است کانال درغام و سر میشد الکی پهنایی به سمت سمرقند و بخارا. پیش از قلبان از راه ابریشم دو راه بین قبیلی گذاشته راههای بزرگ در طریقی که با نام راه لاجورد که هنوز هزار سالی چهارم این راه از همین سرز میگذرد که به ما میسر گشته است که از سرز صدها شبه و مرجان ها و سنگ های کار نکرده لاجورد را پیدا کنیم. با کششناسان محلی و با کششناسان مرکز تحقیق علمی فرانسه به ما میسر گشت که ما از سرز تا آخرین مسجد کوهی کانهای قدیمی و سنگ‌های آغرش را تحقیق کنیم که هنوز سرزیان استفاده بردند. معلوم گشت که در زرافشان لاجورد برآمدگاه لاجورد وجود ندارد و در تشخیصگاه‌های سنت پتربورگ، پاریس که ما با فرانسوی‌ها از سال 84 تا امروز همکاری داریم میسر گردد که اثبات کنیم لاجورد از بدخشان آورده شده است. از بدخشان. اینچنین در هنگام کافتکاوی 4 دوره مدنی سرز مقدار زیادی بازیافت‌های سنگی کوبک‌ها اینچنین سنگ‌های آسیاب‌های دستی اغرک‌ها پیدا کرده شدند که برای کوفتنی برای میده کردن غله استفاده می‌شدند. همه این دلیل‌ها گواه از آن است که سرز ابتدای کشاورزی است. ما با شما در بینای سیوم قرار داریم. این بنا هم از ساخت معماری خودش با یک بنای با حشمت مونومنتالیست و خیلی یک طرح عجیب ساخته شده است. در زیر ساخته شده است ته‌کرسی اساسی بنا و آن چیز عجیب است که طرح بنا 4 کنجه بوده 15 متر با 15 متر. این ساخت باز گفته ما رو تاثیر میکند که معماران طرح بنا رو پیشگی طراحی کردند و این بنا در زمان خیش بلند بود تا 2-3 متر بلند بود. بعد از فرار کردن سرزمیان آهسته فرسوده گشت و نتیجه کاوش‌های باستانشناسی تحقیق‌های برده شده اساسنامه کرد که این بنا برای نگهداشت محصولات غله‌دانه استفاده می‌شده است. در این جایی که من قرار دارم 2 دهلیز بزرگ در قسم شرقی هم 2 دهلیز بزرگ قرار دارد. دهلیزها دیوار در ندارند. معلوم می‌شود که غله از بالای بام ریخته می‌شد و در مرکز که 8 حجره‌های 4 کنجه باقی ماندند. در این حجره‌ها شخصان می‌زیستند که آنها متصدی برای نگه داشتن ذخیره یعنی ذخیره غله بودند. در این خبر ما علاقه دوره 4 که مردم سرز سکونت کرده بودند در همینجا معاین کردیم که در همین دوره مردم زندگی کرده خانه استقامتی بنیاد کردگان با واسطه همین سنگا اینا چیزی که استعمال میکردن همین تیار کردن مثال خوراک باشد با واسطه گوشت آتش را گران میکردن در اونجا همین میپختن استعمال میکردن و باز وقتی که در مردم سرزم علاقه کارکرد غله رشد و نمو یافته بود اینا با واسطه همین آلات‌های مهنت که از سنگ عبارت بود با واسطه این سنگ‌ها گندم آرد کرده بعدتر خمیر کرده با واسطه خمیر در همین آلات‌های سنگی میپختند. بعد خودداشتن حاصل در شفت یادگاری مثل امروزه معرکه خیرمنکوبی برگزار می‌شده است. معرکه خیرمنکوبی با البته با یک طرز اصول بخصوص خاص. برای چی من خیرمنکوبی رو قید کردم؟ برای آنکه در ترکیب خشت‌های سرزمینان باستان کای خیلی میده کرده شده در لایش همراه کرده شده است.
ҳамаи ин далели он аст ки масалан Сараз ёдгории давраи масалан ибтидои кишоварзӣ аст. шаҳраки Саразм дар масофаи 15 километра аз самти ғарб аз шаҳри Панҷакенти имрӯза ва аз самти шарқ дар 45 километраи шаҳри Самарқанд ҷой дорад. бино ба гуфти муҳаққиқон, масоҳати ёдгорӣ дар ҳудуди 100 гектар ҷой дошта, имрӯз бо мурури замон баҳри омӯзиш танҳо 35 гектар иҳотаву ҳифз мегардад. олимон мегӯянд ки дар ин шаҳри қадима вобаста ба 4 давра шумори гуногуни аҳолӣ ба сар мебурданд ва тақрибан дар бархе аз марҳилаҳо 8000 нафарро ташкил медоданд. дар давраи Сараз мисел давраи тараққии ҳиёти Сараз аз рӯи ҳисоби бостоншиносо тақрибан 8000 нафар зиндагӣ карданд. инҷа озимо вақте ки олатҳои меҳнат мисол аз санг баромадост, сафол баромадост, деволҳои баромадост, инҷа хонаи истиқоматӣ. дар асоси мине ки мо оли мисол инҷа ҳафриёд нав рафтост, мо қабати поина ино оли аниқ намедонем. мисол таҳризие ки дар берун ҳаст, даври чорумба хонаи истиқоматӣ. биноҳои маъмурию мазҳабии ҷамъиятӣ ки бо аломати монументалӣ бо ҳашама сохта шуданд, аз биноҳои истиқоматӣ ки дар инҷо мо паҷоиш кардем ба куллан фарқ доранд. биноҳои истиқоматӣ аз хиштҳои хом ва аз ду тарафи хиштҳо як чанд маротиба бо тариқи гуландова пардоз доданд. вақте ки мо бештар диққат метем, тарзу усули андоваи девор ба шакли гуландова хеле моҳирона, нозукона аз тарафи меъморони Сараз истифода карда шудааст, ки ҳамин усули тарзи хиштчинӣ, тарзи андова кардан то имрӯз дар байни мардумони мо боқӣ мондааст. барои чӣ мо мегӯем ки дар инҷо масалан архитектури монументалӣ пайдо шудааст. масалан дар вақти сохтани деворҳои дароз ва хонаҳо онҳо плястра ва контрафос, яъне махсус такягоҳҳоро сохтанд ки деворҳо мустаҳкам ва устувор бошанд. дар замоне ки мардуми Саразм сукунат карданд, дар он замон аллакай структураи меъморӣ рушду нумӯ карда буд. вақте ки мардум хонаи истиқоматӣ месохт, дар ҳамин хонаҳо аллакай архитектура ривоҷ ёфт. вақте ки мо хонаҳои онҳоро мебинем, хонаи ино як андозии муайян дорад. вақте ки хонаи ино 2.5 метр то 3 метр баландие ки дошт, мобайни деворҳои ино стундевор дошт. мобайни ин стундеворо аллакай як андози муайян буд. 1 2 3 аллакай 60. мисол дуюмаш 1 2 3 60. шумо 1 2 3 чӣ қадар шумо бинед стундеворо дар ҳамин замони худ аллакай як андози муайян дорад, ки дарак дар он медиҳад ки дар ҳамон замон аллакай геометрия ривоҷ ёфта буд. хонаҳои истиқоматӣ нисбатан хурд ҳастанд. ҳаҷман ҳаст 2/4, 2/3 ё ки 3/3 ҳастанд. аммо хонаҳои маъмурӣ ниҳоятан калон ҳастанд ва маъбадҳо ҳам ниҳоятан калон ҳастанд. нахустин навиштаҳо пиромуни Саразми қадима бар он буд ки гӯё ки ин ҷо макони одамнишин ба шакли як деҳа бошад. вале олимон таҳқиқ карда тавонистанд ки ин ҷо қадимтарин шаҳри одамнишин будаасту нахустин фарҳанги шаҳрнишинӣ дар ана ҳамин макон дар минтақаи Осиёи марказӣ пайдо шуда. девораҳои хурду бузург ва ҳатто борику ғафзе ки ин ҷо то ба имрӯз расидаанд, аз марҳилаҳои гуногуни таърихӣ гувоҳӣ дода метавонанд. ҳамзамон маълум гардидааст ки мардуми ҳамон замон кӯчаҳои хешро сангфарш мекарданд ва сангфарш намудани кӯчаҳо ки то ба имрӯз расидааст аз мардуми Саразм то фарҳанги мо омадааст. Сараз дар ҳазорсолии 403 ба яке аз марказҳои асосии гузаргоҳи роҳи лоҷвард табдил меёбад.
و بعدا که انسانیت در نتیجه تجربه ها انداختن تجربه های گوناگون و پیدا کردن برآمدگاه قلعه‌ای دست می‌یابند و در خوشبختانه در شهر نوی پنجکین در اطراف کوههای موشستان در دره استاد رودکی یک برآمدگاه قلعه‌ای موجود است که هنوز در هزار سال سیوم دست آموز هنرمندان ساز گشته بود. از بس که در وادی زرافشان مثلا میس و قلعه‌ای خیلی زیاد است، اونها به خاطر همین در اینجا مثلا شهر ساختند و از این دلیل که مثلا در همون هنگام حفریات ها ما مقدار زیادی کوره ها هم کوچک و هم پیچ‌های کلان پیدا کردیم که در اونجا مثلا این محصولات رو میگروختند. این چنین دو تا یک تاش وزنش 14 کیلوگرم، یک تاش 7.5 کیلوگرم قلعه‌ای پیدا کرده شد که آنها حتی دستک دارند. قلعه‌ای کارکردش نسبت آلات میسی خیلی مشکل بود. برای قلعه‌ای را آب کردن در ترکیب آلات‌های میسی برنجی همراه کردن عقل و خیرات فهمیش زیادی کوهشناسی در کار بود لازم بود که سرازمیان از همین ملکوت دانش از همین چیز برخوردار بودند که توانستند قلعه‌ای را پیدا کنند، آن را اختراع کنند و یک حرارت بلند از آن نوع قلعه را گیرند و با ترکیب آلات‌های میسی برنجی همراه کنند که این در زمان خیش در هزار سال سیوم این در حیات مادی و فرهنگی و تجارتی قبیله‌های عهد قدیم کشاورزی یک انقلاب بود. بعداً در هزار سال سیوم سرز به یکی از مرکزهای اساسی راه قلعه‌ای تبدیل می‌یابد. از روی تشخیص و همکاری با عالمان فرانسه قلعه‌ای سرز و تمام یادگارهای همدل ابروآس شروط صادرات کرده میشد. چون نخستین بازیافتی باستانشناسان از این مکان تبری برنجی بود، معلوم گردید که اینجا مردم به هنرمندی مشغول بوده. پیش از همه کاری سفال و آهن و سنگکاری ها تا اندازه رشد هم کرده است. بازیافت‌های پیدا شده از قبیل سنگ‌های دستگاهی بافندگی، سنگ ترازو و هاون‌ها برای کوبیدن غله، همزمان پیکره‌های سنگی که به هزاره 4-3 پیش از میلاد راست می‌آیند، گواه از قدیم‌ترین تاریخ می‌باشند. اولین ظرف‌های سفالی در سرز ما پیدا کردیم و این چنین ظرف‌هایی که اینجا پیدا کرده شدن از ظرف‌های برای آشپزخانه و این چنین برای که منقش هستند، یعنی رنگ داده شدن پیدا کردند. رنگ‌هایی که منقش هستند، ظرف‌هایی که منقش هستند، اساساً در آنها رسم‌های هندسی، 3 کنجه، راست کنجه، 4 کنجه و این چنین و تصویر چیلپا و گندم چقدر که گفتم موجود هستند. در اینجا ما ابتدایی مثلا هنری زرگری رو می‌بینیم. هنگام کوفتکاوی قبر ملکه سرز مقداری زیادی مهره‌ها پیدا شدند که از فیروزه، عقیق و لاجورد ساخته شدند و از جهتی ساخت خیلی زیبا میباشند. این چنین 49 دانه مهره‌های طلایی نیز پیدا شدند. در برابر این اولین در اینجا پیدا شد هیکلچه گلی مادر خدا، یعنی هیکلچه ها نیز می ساختند. همه این ابتدای هنرمندی مردمی سوخت و بعداً تاجیکان هستند. هر یک مکان این شهر امروز آموخته می شود و وابسته به آن کارهای باستانشناسی ادامه می یابند. در گوشه مکان زندگی، در گوشه دیگر کارگاه و جای مکان نگهداری دانگی ها برای کشاورزی و جای دیگر مکان زیست چاروای خانگی معین شدند. همزمان در این شهر 7 حوض آبکشی تقریبا معین گردیده است که باشندگان این مکان را با آب نوشاکی تأمین می نموده است. امروز عالمان تقریبا یک حوض آن را معین کرده و آنجا را می آموزند. سالهای قلبی چه که شما شاهد هستید در همین موضع در 11 ما بینای معبد آفتابپرست رو پیدا کرده بودیم و سال روان ما در همین قسمت کار رو آغاز کردیم، در قسمت شرقی حفریات. و وقتی که
покорим кардем. баъди ки деворҳо як чойи мудавварӣ пайдо шуд, изаш пайдо шуд ва барои дақиқ кардани ҳамин чоҳ ки дасти инсонӣ расидааст, мо то имрӯз дар чуқурӣ то 15 метр ҳафро давомдор истодаем. солҳое ки саразмиёни бостон дар инҷо замрун мекарданд, баъд аз хароб шудани ёдгорӣ, баъд аз рафт кӯчидани саразмиён, ин ба як теппаи бузурге шабоҳат дошт. гуфт ки вақте ҳафорӣ кардан аз дохили ин боқимондаҳои хиштҳои хом, як зарфи пораи зарфи сангин, як олоти бириҷӣ пайдо кардем ки гумон меравад ки ҳамин қабатҳои болоии ҳамин биноҳои маъмурие ки дар инҷо дар вақташ вуҷуд дошт вайрон шуд ва ҳамин чуқурие ки кофтани он идома дораду мо то қадри ниҳоӣ, яъне то замини дастнорасе ки давом медиҳем. пас ба хулосабардорӣ менамоем ки вазифаи асосии ин чоҳ аз чӣ иборат аст. олимон маконеро бо умеди ба даст овардани навидҳои тозаи илмӣ мекуфтанд ва ин кор барои мо бисёр аҷоиб тофт. тасмим гирифтем то аз ин нуқтаи поёнӣ ки олимон онҷо кор доранд дидан намоем. ҳарчанд сангҳои ковок ва ҷо хеле хавфнок буд, мо то нуқтаи поёнӣ фаромадем. айни ҳол мо дар чуқурии 15 метр дар сатҳи замин ҷойгир ҳастем ва инҷо гуфтугӯҳои бостоншиносо идома доранд ва олимон бар он умед ҳастанд ки ҳар қадар поёнтар аз инҷо кован навидҳои тозаи илмӣ пайдо мекунанд. зеро чун маълум аст, марҳилаҳои таърихӣ дар саразми бостонӣ бисёр гуногун ҳастанд ва чанд садсола зиндагинома ва фарҳанг ҳамчунон гуфтугӯҳое ки инҷо бояд пайдо шаванд зери ана ҳамин хок монданд. мақсад аз гуфтани ҳамин макон дар он аст ки инҷо бояд баъзе чизҳои нодиртар ки ба асрҳои қадимтарин тааллуқ доранд пайдо шаванд. ҳамин гуна фаъолияти бостоншиносон чӣ дар тамизи офтоб ва чӣ дар қари замин сурат мегирад ва мардум кӯшиш мекунанд то ҷое ки чашми одамӣ то имрӯз надидаасту дасти одамӣ нарасидааст он ҷоро ҷустуҷӯ кунанд ва он ҷо хазинае пайдо намоянд. мақсад як аст, пайдо кардани қадимтарин нишонаҳои ёдгорӣ аз ин минтақа. дар қисмати дигари шаҳр олимони ин макон хумдонро пайдо намуданд ки дар шакли хоса бунёд ёфтааст. хумдони мазкур яке аз калонтарин ва қадимтарин хумдонҳое ба ҳисоб меравад ки дар омӯзишҳои бостонии 10 солаи охир бо шакл ва сохтори нисбатан хуб пайдо шудааст. солҳои 89 ба мо муяссар гардид ки дар ҳамин мавзеи 79 як хумдони дуқубатии хеле бузургҳаҷм ки масоҳати он ба 3 метру 20 сантиметр 3 метру 20 сантиметр дохилаш 3.15 ба 3.15 пайдо кунем ки ин бори аввал дар қиёс кардем бо дигари ёдгории ҳамҷавор, бори аввал чунин хумдон ки дар шакли қариб пурра боқимонда пайдо карда шуд. дар қисматҳои дигари ёдгорӣ ҳам буданд хумдонҳои сафопазӣ дуқабата. ин хумдони сафопазӣ мансуб аст ба охири ҳазорсолаи 4 пеш аз милод. 4 пеш аз милод дохилаш дар шакли гумбаз сохта шудааст. вақте ки мо таҳлил кардем ҳамчун ҷиҳати илмиашро, дар илми меъморӣ мегуфтанд ки санъати сохтани гумбаз дар аҳди темурӣ он пайдо мешавад. гумбаз вале ин хумдони моёфтагӣ ин гумонҳоро ботил сохт ва гуфт ки не, саразмиёни бостон ҳанӯз 5 сол пеш дар сохти меъморӣ хеш ба шакли гумбаз ҳам месохтанд. ин далели раднопазир аст. имрӯз тамоми олимон баронанд ки шаҳрҳои минбаъдае мисли самарқанд ва бухоро ки сохта шуданд дар пояи саразм ҳастанд сохта шуданд ва вақте ки масалан охири ҳазорсолаи 2 вақте ки як хушкии бузурге дар табиат ба вуҷуд омад, дар ҳамин давра тамоми фарҳангҳо ҳам фарҳанги ҳинд, ҳам фарҳанги чин, ҳам фарҳанги миср
هم فرهنگ روم از بین رفتند. یعنی یا از بین رفتن یا شکلشون دیگر عوض کردن. به خاطر که خشکی بزرگ سر شد، حتی اون دریایی که بین آرال و خزر بود از بین رفت، خشک شد. در هزار سال دوم باختر میگن وطن هزار شهرها. این باختر امروز جنوبی تاجیکستان، جنوبی ازبکستان، شمالی افغانستان، انا بعد که سر از میان از اینجا کوچ بستن، یک چند یادگاری ها از ترکمنستان جنوبی کوچ بستن، از ایران و افغانستان کوچ بستن. اینها به سالهای دریای خوشباد و هوا منزل گرفتند و در اینجا بعد هزار شهرها پیدا می شود که نمای آن از همین دوره یادگاری سرز آغاز می یابد. اینجا سوال به میان می آید که اساس این زندگی و تمدن چه کسان و از کدام تبار بودند. اون قبرهایی که 8 قبری که در اینجا پیدا کرده شد همشون و چهره اروپایی دارند و یعنی با نژاد هندو اروپایی و شاخه فرعونای پامیری داخل می شوند و بعدا ما میدونیم که مثلا از این مردم فرهنگی سوخت تشکل یافت و سوخدیان و باختریان این به واسطه گذشتگان تاجیکان امروز هستند. عالمان بر آن نظر هستند که پایان زندگی در این مکان در اساس گوناگونی اقلیم به میان آمده است. یعنی خوشحالی بزرگ آدمان این مکان را به دیگر جایها برده. از این مکان تاریخی و از مردم این مکان تنها پاره های اشیا و ایزی دستانشان باقی مانده است. امروز تاریخ و زندگی نامه آن مردم را عالمان در خیالهای خیش می سازند و می نگارند. ولی چی کسانی اینجا بسر بردند و چی روزگاری داشتند؟ افسانه است، افسانه.